السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرتے ہیں دوستو آپ سب خیر و عافیت سے ہوں گے۔ آج کی اس ویڈیو میں دوستو ہم آپ کو سنائیں گے اللہ تعالیٰ کے کلام کی صورتیں، یعنی قرآن مجید کی صورتیں، آیتیں تلاوت کی جائیں گی اس ویڈیو میں۔ اگر دوستو آپ پریشان حال ہیں، آپ بہت زیادہ پریشانی میں ہیں اور آپ کے گھر میں تنگ دستی ہے، غریبی ہے، غربت ہے، ٹینشن ہے، ڈپریشن ہے، یا گھر میں لڑائی جھگڑے رہتے ہیں، یا آپ کے گھر میں کوئی نہ کوئی بیمار ہوتا رہتا ہے، یا دوستوں آپ کے کاروبار میں بندشیں ہیں، یا پھر آپ کے رشتوں میں بندشیں ہیں، اور دوستوں آپ کام کاروبار سے پریشان ہیں، آپ جاب لیس ہیں، آپ کے پاس کوئی جاب نہیں ہے، ارننگ کے ذرائع نہیں ہیں، کمائی کے ذرائع نہیں ہیں، ارننگ نہیں کر رہے ہیں آپ، یعنی آپ گھر پہ بے روزگار بیٹھے ہیں، آپ کو بہت زیادہ ٹینشن ہے کہ کیا کریں کیا نہیں کریں، تو دوستو آپ بالکل گھبرائیں نہیں، اللہ تعالیٰ پر بھروسہ رکھیں، اللہ تعالیٰ اپنے بندوں کی مدد کرتا ہے دوستو۔ لیکن آپ اللہ تعالیٰ کو ہمیشہ یاد کرتے رہیں، اس کا ذکر کرتے رہیں، اور جو 5 وقت کی نماز اللہ تعالیٰ نے تمام ہی مسلمانوں پر فرض کی ہے وہ حق ادا کرتے رہیں، یعنی 5 وقت کی نماز پڑھتے رہیں دوستو۔ ایک وقت کی نماز چھوڑنا بہت بڑا گناہ ہے، اور پیارے نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا کہ نماز میری آنکھوں کی ٹھنڈک ہے۔ تو دوستو آپ سے گزارش کرتے ہیں کہ آپ 5 وقت کی نماز پڑھیں اور ہر وقت پاک و صاف رہیں، یعنی کوشش یہ کریں، زیادہ سے زیادہ کوشش یہی کریں کہ آپ پاک و صاف رہیں، ناپاک ہرگز نہ رہیں، کہ یہ بہت برا ہے، وہ شیطانی کام ہے۔ ذرا سوچو دوستو، اگر آپ کی ناپاکی کی حالت میں موت ہو گئی تو مرنے کے بعد قبر میں آپ کا کیا بنے گا؟ قبر کے عذاب سے ڈریے اور اللہ تعالیٰ کو یاد کیجیے، اللہ تعالیٰ کو اس کی رضا کے لیے یاد کیجیے، نہ کہ لوگوں کو دکھانے کے لیے۔ وہ دوستو اللہ تعالیٰ کا کلام پڑھیے، یعنی قرآن مجید پڑھنا سیکھیں اور دین سیکھیں، اور اتنا علم حاصل کر لیں کہ جتنا علم انسان پر یعنی ہر مسلمان پر فرض ہے، تاکہ وہ اپنی زندگی کے مسائل شریعت کے دائرے میں خود حل کر سکے۔ تو دوستو آپ سے گزارش ہے کہ اس ویڈیو کو آپ لاسٹ تک بنے رہیں، اس ویڈیو میں آپ لاسٹ تک بنے رہیں، انشاءاللہ عز و جل آپ کو قرآنی صورتیں سنائی جائیں گی، اور ان صورتوں کی بہت زیادہ فضیلت آئی ہے، یعنی سورہ یاسین شریف۔ سورہ یاسین شریف کو حدیث پاک میں قرآن مجید کا دل کہا گیا ہے، تو دوستو اس کے بہت زیادہ فضائل ہیں، تو آپ اس ویڈیو کو لاسٹ تک گھر میں ضرور سنیں، اپنے گھر میں چلا کر رکھ دیں اور اس کو سنتے رہیں، روزانہ ایسا ہی کریں، انشاءاللہ عز و جل آپ کی تنگ دستی، پریشانی، آپ کے گھر کی بندشیں، کام کاروبار کی بندشیں، آپ کے رشتوں کی بندشیں، اور آپ کی تمام پریشانیاں دور ہوں گی انشاءاللہ عز و جل۔ تو دوستو آئیے شروع کرتے ہیں بنا کسی دیری کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى
ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما
أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون
وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين
أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله